дар зиндагӣ гоҳо инсонҳое рӯбарӯ мешаванд ки маънии ба дунё омадани худро хуб дарк карданд. рисолати одамиро аз рӯи виҷдон ба ҷо меоранд. Мирислом Комилов аз зумраи чунин инсонҳои шарифанд. Мирислом яке аз 10 нафар фарзандони иштирокчии ҷанги бузургиватанӣ Мирашӯр Комилов аст. баъди хатми мактаби миёна риштаи умрашро бо соҳаи нақлиёт пайваст. ронандаҳо сахнаристон корашо хушрӯкатитону пешабаритон халқо сахнаристон бута фақат тарбия мекарданд ҳамаоям ки қои нағзада. ҳамин насиҳати қиблагоҳ барои фарзанд минбаъда дастури кораш гардид. дар самти хизматрасонии нақлиётӣ фаъолияташро аз зинаҳои аввал оғоз намудааст. соли 1980 дар экспедитсияи нақлиёти вилояти Ленинобод ҳамчун танзимгар ба кор шурӯъ кард. маҳз кордонӣ, поквиҷдонӣ, меҳнатдӯстиаш буд ки Мирислом Ашӯров то ба сатҳи роҳбарӣ расид. устозу маохон ҳозир гузаштан қабул кардан ҳамон оқити кор кардем. оҳиста оҳиста танзимгари калон шудем ва начальник агентство шудем. баъд маним оҳиста оҳиста то начальникӣ биромдем. баъд ки иттифоқи шӯравӣ барҳам хӯрд ин идора муттаҳид шуду ҳамин идораи мо омада ҳамҷо як шӯъба шуд. баъд ман ҳамчун сардори шӯъба ин идора омада муттаҳид шудем. баъд камтар бо кор кардем роҳбарои нав ки кор кардем. баъд мана муовин шуда ҳозир аз соли 2015 эси ман ҳамин идораро муовин шуда кор асосиам. хизматҳои шоистаи дар самти рушди соҳаи нақлиёт карда истодааш бо ифтихорномаву сипоснома ва мукофотҳои вазорати нақлиёти ҷумҳурии Тоҷикистон нишони нақлиётчии фахрӣ қадрдонӣ шудааст. масъулиятшиносӣ, муносибати дурусту солим ба касбу кораш, одамгарии баланду хиратмандӣ Мирисломро байни ҳамкорон обрӯманд намуд. новобаста аз вазифа бо хурду калон муомилаи хуб мекунад. аз соли 2014 инҷониб ҳамроҳ кор мекунем. дар бораи ин шахс ҳамин че мегӯем ки ин шахс ҷудоям одами хуб, одаме ки ҳама вақт дастгирӣ тайёр, дӯсти ҳама кормандо гуфтан мумкин. муомила ҷудоям ҳа коргаро киди назд занҳои иззату ҳурматашон пешанда. мутахассис беҳтарин соҳаи нақлиёти боркишонива ва ғайр аз ин бисёр шогирдшон ҳаст. бисёр шогирдшон соне ҳама одами корби дилаш месӯхтаги одам. кадом вақте ки муроҷиат намекунед ҳама вақт вақти худро дариғ намедоранд. ҳама масъалаҳое ки вобаста бо нақлиёт ҳаракат карда ҳавлу фасли ҳам корро барои иҷро кардан бисёр заҳматҳо мекашанд. чунки ин одам падарашонам ҳамчун ранги падари ман ҳамчун ронанда буданд. мисол пештар ин одам гуфтам ки нони шофири ронандагӣ хӯрдаги мана кори савоби бисёр мекунанд. мусофиронро якҷо ба якҷо буда ташкили ҳамин корҳоро ҳама вақт ин одам дараҷаи болош ба кор мерасонад. он касе ки нозикиҳои ҳамун соҳаи назм мефаҳмад кори вай ҳама вақт пеш мерад, сифати кораш баланд мешад. барои ҳамун ҳамаи ронандагон кормандои болоӣ ҳурмат мекунад. ягон бор ба ягон кас бо овози баланд гап намезанад. имрӯза корашро барои фардо намегузорад. аз ҳамин сабаб дар коллектив обрӯи эътибори зиёде пайдо кардааст. ақла аввал пешва анохланда кор, забону доштанда кор. ман мисол мана қариб 10 вазир ки кор кардам. 10 вазир киди. ами пештар идораи мо вазорат ба нигоҳ мекард. ман худам зиёда 10 сол роҳбар будам, худам медаҳдам. ҳамаи ҳумо қабул мекарданд, гап мезадем, савол ҷавоб мекардем. ҳамун саволу ҷавоб авай ҳамин муносибата нақс кардан дар кор. Мирислом Комилов қадри инсон, қимматии вақт ва маънии зиндагиро хуб медонад. ҳар рӯзи ҳаёташ мактаб аст. ҳамин мактаби бузург ӯро тарбия кард, обу тоб дод, ба камол расонд. ба туфайли хоксорӣ, инсонпарварӣ, хушфеълию муносибатсозиаш дӯстони ҳақиқии беминнат ӯро иҳота карданд. ҳамин система инҳо бениҳоят таҷрибаҳои бой доранд, собиқаи кори зиёд. ба ман бисёра хина пири кор мекардам. бовар кунед сони ба ғайр аз ин хай ҳамсинфҳо мешудем, дар байни ҳамсинфҳоям хай худаш ба хос обрӯи эътибор дорад. бовар кунед обрӯи эътибор дорад. фарзанд
бачаҳои ба манӣ апаи кор апаи зиндагӣ шабрӯз бечора кор мекунад як будда ноша меявад гуфтам онам ки нағзам мехонде нағз мехонд با همون گفتم که هم با مسئولیت هم یک شاخه های تشکیلاتچیش هم هست. این آدم حقیقت انسان که تربیت نغزی پدر و مادر گرفتگی همه وقت در قناتی دادر در قناتی خواهر در قناتی جمعیت همسینفا در قطار همسینفا ما همکور شدن باز 41 سال باز در قناتی دادر قیامت شده گشتیم همه قیمتش خدمتی پدر و مادر کردن این خصلتی نیک انسان همین آدمنده های میراسلام امیکل انسان که انسانی مهنت دوست انسانی حقیقتگو انسانی که اول سخن گوش کرده بعد جواب میتید میراسلام امیکل انسان که انسانی دلبر انسانی یک کس که نون دهنانگیش داده صحبت میکردگی آدم این بچه کار میکرد ما تا مکتب تا عبید میخوانی بعد عبید رفته کار میکرد مکتب نوعی کار میکرد وقتی پخته چینی میرفتیم بسیار پخته میچین هر دفعه پخته چینی جای یکو میگفت هم یگان اگر مقصدش باشه که تا هم مقصدش بود نکنده نمیماند وای هم کارش تا آخر میبرد کار نوبسته از مشکلات و مانعه‌ها کوششی به هدف رسیدن میراسلام کومیلوف را موفق میکند گویا دشواری‌ها مخصوص این شخص را انتظار باشد مردانه مانعه‌ها را پس سر کرده ایستاده است سن و سال خسته شوی نرسیدن وقت برایش بهانه نیست یک تصادف تقدیرساز حیات میراسلام را تابشی نو داد من باور کنم من این کابینت نشسته بودم که همین تلویزیون چی داد ابیاولین داد که همین سایهون به برای تشکیل نبودن باغ رایگان زمین داده می شود همین سبب شد و من عریضه که رفتم خیلی عریضه ما قانع کرده 5 گیتر زمین جدا کرده دادم خیلی کمتر مشکلی های هم شد و نیکی هم مشکلی های گذشته من زمین گرفتم بعد گفتم که آگیجا کیم من گفتم که آگیجا کی تیتان من همین تصمیم گرفتم که آگیجا کی تیتان آورد میکنم قهرمان گویمان میشد اونجا آباشنه برای آب بوده مهنت کرده همینجور باغ کردن این یک خودش دولتی کلان این چیز نشان میده این نشان میده که این آدم سیر حرکت این آدم بسیار حال قوت داشته که چه میگن ذخیره میگن که ذخیره ها هست که این آدم حرکت کرده کار میکنه بعد با نگفتن یک همسایه پیدا شد که رنگی دادر شدیم مادری وای رفته میگفتیم که پسرم دشت برفت و دادر همسایه نیافت و دادر یافت گفته هر دو ما یک اخوها با این همونجور پیشو برسیم اسلام گفت که مقصد کرده درخت خرده اومدیم دوکاس همینجا پیلانوشی کشیم گویا اگراج دینه کنیم گویا سیتکه کنیم همه کردیم وقتی که کردیم که آب نبود دوکاس ما برای آب چندین ماشین آب خریدیم پارتر آب شیناندیم دوکاس نگاه بین کردیم درختها سوزید همش نخ شد من باز درختها بوی رسیدگی من هر باری میگفتم که آخه چه یک تا خودتون 5 گکتر بمیرید منم همراه برید گم نه حالی نوبتی شما نه اونجا کمتر سایه شود من سایه تی میبرم گفتن همین زیاده 5 سال گذشته است اکنون همراه رفتیم شب برفته تا سحر همراه آب میمونیم هر یک تا ریشه درخت بر ذوق خودتون میبیاد حاصل به درآمدگی اونجا من نیوره ها که میریم کلینا بچه ها که میریم سخت مهنت میکنن اونجا روی دگر خانتان هم بولتر کار مونید همین یک درای دگر 2 کیلومتر 3 کیلومتر درختگیتون نمیفهمید چونکه وای نهادها فرزندتان با این همونطور اینش میرید همونطور اونجا علاقه بینید که 200 متر یا 300 متر شما دور برفتگی میراسلام کومیلوف هر جایی که رود عبود میکند او خیرخواه و دوراندیش است آبروی و اعتباری که دارد آن را سزاوار گشته است هر نفری که در این فیلمنامه سخن میگفت انسانی کامل بودن قهرمان ما را بیان کرد
бо дастгирии ҳамино ҳамин танкочии мои хушро кадам ба ёрдам дода ҷудоям саҳми худашон гузарондан мо хеле хурсанд. мана ина бинед ки дар зимистон дар боронгарӣ ё тобистон вай ҳеҷ хел азобу мушаққат нест бе малол роҳ рафта гашта мегардим. ман соли 72 ҳаминҷава оила кида омдам бо ҳамиҳо то ҳамин сола ҳамсоягӣ ҳар ду тараф даромад ҷавз. Мирислом давомдиҳандаи ҳаёти падару модарашон буда, яке аз беҳтарин фарзандони одам мешанд. ҳамихе хислатҳои некашон, поксириштишон, меҳнатдӯстишон, ҳалолкоришон буд ки инои ба ҳамин қадар мансибҳои баланд оварда расонд. аз одам кори неку номи нағз мемонад. Мирислом Комилов дар оила фарзанди фармонбардору бародари некбин, ҳамсари вафодору падари ғамхор, бобои хиратманд аст. кӯшиш мекунад ки ҳар нафар аз вай хурсанду розӣ бошанд ва аз амалҳояш баҳравар гарданд. ҳамин исломҷон омӯгӯяш таваллудшиги ниҳоят ба як базеби вай буд ки барои ҳами хонаводи мо қимат фарзанди вай чӣ хеле ҳозир набирашҳои дӯстро як ба худаш соҳибу ҳар якша алоҳида сӯймиш мекунад ва ин моҳо ҳами хел буд. мана ҳамин кади мо ҳама дар як ҷоги 10 фарзанд падару модар ба ой ресим қати ҳама мо калон шудем ки то имрӯзе соли мана 63 соли муборак соли пайғамбарам гӯя мешад. خداوند رساند. ما این بسیار فخر میکنیم، شکر میکنیم، در حقش دعا میکنیم. روزی که از خدمت حربی پوسکا آمد میرسلام به خدا رحمتی مادرم سال بیمار بود. سانی مادرم گریست که این کجا میرد حربی و گفته. من به مادر گفتم که اگر مواد گفتم این دنیز اساسیار به دنیز تایز به فرانده ماند گفتم من نزدش به گران میرم گفتم. من خدای الله نظر کردگی بود است. Северодольский область, Нижний Тагил бы, Фромат, войсковой часташ бы. Як без мохой Аули Бахор буд. Билеты гифта омда поиски да Ахмеджи Оренбург, Северодольск, Асурун, Нижний Тагил бы будда. Зиода 2 hafta наздаш бы истода. Ахму дуния қишло хонияк урус кампира снимат када, хамуджи зиндагони када. Сейчас саломат акнонда, чақ занонда, модер гран омдаги будам. Соли 75, 76 اینا خوندم رفتن کیف به لیاتنی училище کار به خوندم میرم تو رفتن و همونجا آمده شام به معلوم نمیشه اوکام به ولی در این چیزا نبود اینجانده تاجیکستاننده کروسافت کردی فوتبال کی پولنی وای گراند بودن حالی هم ایستاد هم چیزای آوردگیشان پشت دراندیم دیگه اسپیس آسانو همه دادرآمد وظیفش الهیده بود گویید همه کارای میکرد همه ما بوام همین هفته پسر کلان کرد همشان یک وظیفش بود با این بود دیگر خیلی مهنتش بود دیگر اصلا هدی وظیفه اینها همین پیشتر فقیر رو اپر کده میمودیم پیش گاز و وعده ها اپوی پر کده میموند گوسفند به نگاه میکردیم رفته علف کنده میآمدیم یک دوره بچگی ها مودی آغازه ها علف کنده میآمدیم مصرای بوده میپاتفتیم حولی ما رو به دادرم آب میزد همین اهلیگی ها معمول بود бо ҳамсари меҳрубонаш Нажминисо Подчоева зиндагии тинҷу обод доранд. Фарзандони неки солим ва солиҳаро тарбия карданд. Ба роҳи рости зиндагӣ ҳидоят намуданд. Бо меҳнатдӯстию меҳмоннавозӣ, дасткушодию саховатмандӣ ном бароварданд. аз ҳама муҳимаш оилаи иттифоқро нигоҳ дошта тавонистанд. хостгорива омдану падар модарам гуфтанд ки мо ду духтар халос من همین آدمی سر فرزند بتیم میتیم بعدی سری ما تو من 7 دار میشی 3 خواهر دار میشی گفته همین جو داد سونی من بعدی سری پدر مادرم حاضر همین قدر دادرم همه خانه ها پر من آرزو میکنم که همین معرکه کنم اول همین 7 دار قطارستان قینسنیم قطارستان سونی خانم پر میشد خاطر من جمع میشد Мирислом Комилов новобаста аз пастиву баландии ҳаёт ҳамеша ба пеш нигоҳ кардан, ҳамқадами замон будан, дониш омӯхтани хурду бузургро шиори зиндагиаш кардааст. мақсади вай бо илму босаводу бо маърифат шудани ҳар як фард аст. духтарми писарми монтон хонад камтар бошадам хонад наметавонисташам камтар хонад барои он ки ақалла шуураш дигар мешад ку як ҷо равад саволу ҷавобаш дигар хел мешад ку мегӯям ки хондагӣ дигар хел ку мегӯям ҳар хеле гап намезанду
استیالا که گام میزنن گفتم همه من میگم خونم من دو پسرم інституті тамом кард, май хурдиш телекоммуникация колонии ин баянда бугучота тамом кард, духтарам шарқшноси араби англиси тамом кард, бо роҳи журналистика бурафт вайсони. من حاضر در دوشنبه کار کرده ایستاده با اسپرانتوری سلویانسکی университет به در اومد. کلینامم اکن حرکت کردم و من میگم که خانیتان دو کلین دارم حد داشتم با سیته اینستیتوت تمام کنم داشتم حاضر حدی و هایم اسپرانتورو خوندم یکشون دوشنبه یکشون اینجا سیته و هم اکن حاضر هسته هاشون اسپرانتورو خدا خواهد همین ها تمام کنن من با یک گل خرسند میشم. پدرم در انتخاب همه چیز به من آزادی داده بودند، چی در انتخاب علم، چی در انتخاب دانشگاه، کسب و از همه مهم در انتخاب عائله. سالهای تقریبا 94 95 96 وقتی اهالی قوت لایموت خود را به دشواری میافتند، پدرم آخرین مبلغ‌های خود را برای از خود کردن زبان انگلیسی هم صرف کردند. در جای کار 24 ساعت کار میکردند. از خانه آمده مرا گرفته به نزد معلم برده میماندند، خودشان باشد در درون ماشین خواب میرفتند. پدرم راحت و جوانی خود را برای ما فرزندان فدا کرده اند. قهرمانی فیلمی مذکور میراسلام کومیلوف تربیه‌ای که از پدر قهرمان و مادر مشفقه و هنرمندش گرفته است در فرزندان و نبیره‌هایش نیز راه اندازی می‌کند. دوست داشتن زندگی، حلالکاری و راستقولی و بیهوده نگذرانیدن عمر را تلقین می‌کند. اکثر مهم سخوای می‌کردن که این زیک کوچاز وایکو شبونی میشب نگردتون با وقت آمده اپی درس اپی وایت چافته سخت می‌سودم مو. همه کلانشتم و امیزیان کشیدم خورسان ما خیرات سخت سادم موری راسپر آمده وایکده اپی خواندن اپی کار شده خورسانش می‌گردیم دیمو اپی کار شب با وقت خسته کارات برای شور شب که چو میگردیم ماشین کی شور شب همه شوی میکنن همه نسیت چون خاطر ما نمیبرم من مو میقدر سیاق ببرم دیگه باشیم همین قدر و نصیحت کردم من هیچ کم نشده نقش شدیم همین قدر روزا اومدیم. بار من از درس الفبای نیاگان بهای 2 گرفتم. آمده به پدرم گفتم که برایم معلم ایلووگی برای آموختن الفبای نیاگان یابند تا من استادم را در حیرت گذارم. پدرم گفتند برای بهترین طلبه استاد بهترین را میابیم. نگفتند که ای تو دخترچه رو دیگو طبق یادگیر خانه روبی یادگیر، نه، برایم بهترین استادان را دریافت میکردند تا من هم از معنویات نیاگان برخوردار شوم و هم با علم معاصر زمانه آشنا باشم. پدری من بر این انسان ها باید برای همه پدرهایی که دختر دارند نمونه عبرت باشند. پدرم به حیات من نقش به حد اساسی بازی میکنند برای آنکه آن کس به ما قوت میدهند. همه وقت برای پیشروی ما دستگیری میکنند. با دستگیری پدرم مادرم ما خدا ما باور میکردگی شدیم، استوار شدیم. من با آینده و در خدمت همینا. بابای من برای من ایدئال کن همه سویتشون گوش میکنیم، فقط خونی در پیش میری گفته کنم خیلی نصیحت میکنم. عادتاً انسان وقتی بزرگ می شود روزگاری گذشته خود را پیش نظر آورده تحلیل می کند. در این عمر خود کدام کاری را انجام داد که نامش را زنده می دارد و چه عملی ماند که باعث افسوسش است. برای میراسلام کومیلوف حتی اندیشه پشیمانی راه نیافته است، زیرا رسالت انسانی خود را سربلندانه ادا می کند. زیاده از 40 سال عمر عزیزش را برای خدمت خلق بخشید. خانه ساخت، فرزند را با نام نیکش تربیت نمود، نهال‌های را سبز کرد که امروز از میوه‌های شکرینش می‌چشد. باغی را در بیابان بی‌آب بنیاد کرد و نام پدر عزیزش را گذاشت، خواجگی دهقانی اشوربای. به این وسیله نام پدر را دوباره زنده کرد. بنابراین هیچگاه از تقدیرش پشیمان نیست، برعکس شکرگزار است. من خیلی خرسند که پدر و مادر نزدیک بود. من همه کمتر باشدم خدمتشان کردم. همه من بی‌نهایت خرسند. فیلم مذکور بخشیده به 63 سالگی نقلیاتچی ورزیده انسانی شریف میراسلام کومیلوف تهیه گردید. همکاران
дӯстону пайвандон зимни суҳбат самимона соҳибҷашнро бо расидан ба ин синни муборак таҳният мегуфтанд. барои одам сазовор гардидан ба муҳаббату эҳтироми халқ ҳадияи бузурги илоҳӣ аст. ин эътирофу боварии мардум ба Мирислом Комилов насиб гаштааст. умрат дароз бод ки чархи атиябахш аз ҳар атияе ки диҳад умр хуштар аст.